السلام علیکم بلوچ راج، ہر کجا ایں، ہر ہند و دمگا ایں، وش و جوڑ و سلامت باتیں۔ امید کناں اللہ تعالی شمارا وش و جوڑ سلامت بکن۔ گلیں چاروک گوشداروکاں، ویڈیو شروع کنیں ساری، اگاں شما مئے چینل سرا نوک اتیں، گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں، پرچہ کہ ادا شمارا نوکا چہ نوکتریں ویڈیو دست کپی و اے ویڈیو سرا یک لائکی الم بجنیں۔ چہ یکیں لائکی ءَ شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بلائیں دلبڈی یے رسی۔ بیائیں بندات کنیں مرچی وتی اے ویڈیو ءَ۔ ویڈیو چو اے وڑا ایں، استاد حکیم بلوچ، مرحوم استاد حکیم بلوچ کہ آئی ءَ وتی یک غزل رنگ، یک یعنی کیسٹے کتگ ءَ، آئی نام ءَ غزل رنگ۔ او آ شنگ و تالان کتگ ات بلوچ پروڈکشن ءَ۔ استاد حکیم بلوچ ءِ غزل رنگ کہ آ شنگ و تالان، ویلیم نمبر آئی ءِ 11، آ شنگ و تالان بوتگ سن 93 ءَ۔ او بیائیں گپ جنیں کہ استاد حکیم بلوچ ءِ اے نوار توکا شاعر کجام آں، شعر کجام کجام آں۔ سائیڈ اے توکا مروچاں گل نئے تر و تابا، شاعریں علی فیروز آبادی۔ کشتا گیوار ءِ گلا، شاعر بوتا ولی کلانچی۔ او شعریں غزل رنگ ءِ جنینک، شاعریں حبیب راشد۔ کدی کاہے ترا گنداں، شاعر حفیظ عادلیں۔ چماں را گل وتا، شاعر خالد غنی ایں۔ سائیڈ بی توکا لاڈو لڈو لے لاڈو لڈو، شاعریں حفیظ عادل۔ ترانی من وانک، شاعر پدا ولی کلانچی ایں۔ درپشیت گل ءِ چیدگ، شاعر پدا ولی کلانچی ایں۔ دلبر کسانیں، شاعر ولی کلانچی ایں۔ بیا اے چوک کلوخاں لیب کنیں، شاعر بزگر مندش رند ایں۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد حکیم بلوچ کہ آئی ءَ وتی پیت بند یعنی کہ ویلیوم نمبر 11 کدی کتگ ءَ و کجام سنا کتگ ءَ و آئی ءِ کیسٹ نام ءَ غزل رنگ ویلیم نمبر 11 شنگ و تالان کتگ ءَ بلوچ پروڈکشن ءَ۔ استاد حکیم بلوچ یعنی کہ مرحوم استاد حکیم بلوچ یک سک باز مزنیں نامی ءَ و سک باز آئی ءَ کیسٹ کتگ ءَ و سک باز نام کمائینتگ ءَ، وتی وقتاں آ سک باز سک شریں مردمے ءَ کہ آئی ءَ ہر کسی عزت کتگ ءَ، آئی ءَ ہر کسی احترام کتگ ءَ، آئی ءَ وتی مردمانی دیما لاچاری، بے پرواہی، لاچاری، غریبی ظاہر کتگ ات۔ گلیں چاروک گوشداروکاں، اش ات استاد حکیم بلوچ۔ اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل چرت توار ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مہ بریں۔ سلامت باتیں۔